الى مستوى اللي هو جيد دائما يعني منذ سنين، ولو انه في بعض السنوات يمكن كانت بعض الصعوبات، ولكن دائما اولمبيك تقريبا كان من احسن الانديه من الناحيه التنظيميه ومن الناحيه ديال حتى الاداء ديالو. انا تنظن انه اليوم يمكن الفريق ديالنا يمكن كان اكثر تركيز، اكثر اراده كانت حاضره عند اللاعبين، وطبعا يعني استغلينا واحد المجموعه ديال الاخطاء الدفاعيه اللي سجلنا منها. اظن انه الاخطاء الدفاعيه اللي تنبوها بعض اللاعبين يمكن اظن هما هي السبب اللي خلات انه النتيجه تكون عريضه، وهذا ما يمنعش لانه اللاعبين ديالنا كانوا حاضرين واستغلوا هذيك الفرص اللي جاتهم. على العموم انا تنظن انه هذه المقابله احنا بالنسبه لنا يمكن جيده لانه الفوز الثاني كنحققوا في البطوله، ولكن لا تعني شيء لانه فقط 3 ديال النقاط، وخاصه نهيئوا نفسنا وان شاء الله المقابله الجايه اللي غتكون قريبه من الخميس او الجمعه ولا الاربعاء، لا باقي ما عرفناش. تتمنى حظ اوفر للصديق ديالي سيموندي وي سي با ماتش اوبليي، ماتش اللي صافي في سنه الماتش حنا نهينا الماتش ديالنا حنا 5 ديال النقاط، نشوف نفكروا في المستقبل. سي الحسين، يمكن نقولوا على المقابله عطاتك واحد الفكره على المجموعه اللي غتشارك بها في البطوله. هو صراحه بالنسبه لنا كوب دي موند يعني ما كاينش تغييرات جديده، لانه يمكن غادي يكون واحد الاختلاف او لا واحد التفكير يمكن في مركز واحد، اما تقريبا يعني التشكيله اللي موجوده راه موجوده يعني واضحه. اللاعبين اللي شاركوا اول حاجه في كاس افريقيا اللي كيستحقوا انهم يكونوا في كاس العالم لانهم كاين واحد المجهود كبير، غادي نعزوهم باللاعبين اللي اداو من خلال المقابلات، سواء المقابلات اللي درنا ديال الكاس اشركنا واحد المجموعه ديال اللاعبين اللي ما كانوش في اللائحه الافريقيه، والان في المقابله السابقه ولا هذه المقابلات هذه سواء ديال سريع واتزم، المقابله ديال ليفار، المقابله ديال الجديده، شاركنا واحد المجموعه ديال اللاعبين. الاطر التقنيه كلها اللي موجوده مع النادي عندها واحد التقييم، ما تكونش اختلافات اللي هي كبيره، اللائحه هنا واضحه، في ظل ربما يمكن غيكون الغياب ديال الاصباحي اللي باقي يلاه رجع التدريب ما يمكنش يكون جاهز في المقابله ديال كاس العالم، ولا جبته هو يلاه بدا التدريب ولكن ماشي تدريب في الملعب، ما تنظنش انه غادي يكون جاهز. حنا نحاولوا نمشيو بالمجموعه ديالنا والمجموعه تقريبا يعني واضحه. سي عمود، النظر الاول اللي بدا فريق الوداد البيضاوي، واش بالنسبه لكم الفريق جاهز لهذا الموسم 100% ام انه في المرحله ديال الانتدابات الشتويه والانتقالات الشتويه، واش مازال غادي تعزوا الفريق بعناصر جديده؟ اكيد لانه ما نساوش ولو انه دابا يمكن حقق جوج ديال الانتصارات متتاليه، ولكن ما نساوش انه تعثرنا امام سريع واتزم. الجيش يمكن كانت مقابله مقبوله امام الجيش اللي لعبنا مقابله في المستوى، امام الراك ما قدمناش مستوى جيد، وبالتالي دائما هناك تساؤلات، يعني ما يمكنش على موته انه يغير الخطاب ديالو من اسبوع لاسبوع. انا قبل اسبوع تكلمت بعد المقابله ديال الراك على انه بعض اللاعبين ما اداوش بشكل جيد، يمكن ما كانش عندهم كاين امكانيات اللي هي فنيه، ولكن ما اللاعبين ما حضروش الحماس، ما بينوش الاراده ديالهم على انهم ياخذوا المكانه ديالهم في الفريق ديال الوداد. انا اظن انه ستكون تغييرات ان شاء الله يعني في الميركاتو الشتوي، تكون تغييرات اكيد. اكيد ان البارح تعرفنا على منافس الوداد في السوبر الافريقي، عندك بدايه اكيد انك لعبتي مع الفريق الفتح الرياضي سنه 2011، كان مالوغوزمون ما دير تاع الفتح، الان مع الوداد، خصوصا انك اللقب اللي كتبحث عليه انت شخصيا هو السوبر الافريقي، واش ما كاينش واحد التخوف سورتو ان الوداد مجموعه بدنيا كاين واحد الارهاق كثير، لان العام لعبتوا يعني كتلعب لحد الاربعاء دابا الديربي الجاي ما عرفناش غيكون ولا ما غيكونش، كاس العالم للانديه ومن وراها اوتوماتيكمون غيكون هذا السوبر. وطبعا يعني السوبر اكيد انه ضيعناه مع الفتح ضربات ترجيحيه، بعد ما كانت يمكن عندنا واحد الضربات ترجيحيه صالحنا وسجلنا كنا نفوزوا بها، ولكن ما نساوش انه بعد الفوز بلاكاف الفريق غادروا ايوب الخالقي وبوخريس واللاعب الكاميروني اللي كان عندنا اللي غادر الكويتي نادي الكويتي المونتاري اللي كان موجود معنا انذاك، غيروا 3 ديال اللاعبين اساسيين يعني غادروا الفريق، ورغم ذلك ادينا مقابله يعني في المستوى. انا تنظن الاهم هذه السنه هذه اللي كانت بالنسبه للوداد وبالنسبه لي شخصيا كان هو لا شامبيونز، يعني هذا لقب صراحه لنا واحد المجهود اللي هو كبير، اللاعبين واحد المجهود كبير، الاداره، الجماهير ديالنا، تنظن هذا هو الاساس. اللقب ديال السوبر كوب فهو يمكن اللقب اللي هو فخري، وحنا غادي نلعبوه بواحد الاريحيه. انا تنظن انه اللاعبين ديالنا امام الانديه الكبيره دائما تيكون حاضرين من ناحيه ديال التركيز، من ناحيه الاراده ديالهم، من ناحيه حتى لا ديتيرميناسيون ديالهم في المقابله.
ان شاء الله غادي نقدموا مقابله يعني في المستوى، خاصه انها غتكون امام الجماهير ديالنا يعني في الرباط، باعتبار انه الفائز يعني بالشامبيونز ليغ هو اللي كيستقبل الفائز بالكاف. ان شاء الله تنتمنى اننا اول حاجه المشاركه في كاس العالم تكون مشرفه بالنسبه للمغاربه وبالنسبه للقاره، باعتبار انه حنا حاملين لقب القاره، وان شاء الله السوبر كوب ان شاء الله تكون فيها مستوى طيب. Sur le score, effectivement, en qualité, qui nous manque 5 joueurs, on nous trouvait un petit peu plus en difficulté que ce que vous pourriez l'être habituellement. Voilà. Donc aujourd'hui, ça a été le cas, mais je pensais que avec le cœur, avec la volonté, avec l'état d'esprit collectif que l'on pouvait envisager de développer, on allait un peu compenser cette situation, hein, avec ces absences, voilà. Mais ça n'a pas été le cas, ça a été pire que ça a été un cauchemar. Je crois que sur le plan individuel et collectif, on a été en dessous de ce que nous avons pu faire jusqu'à présent. Et je crois que même si effectivement en face de nous on avait le WAC, le Wydad, ça ne justifie en rien ce comportement-là. Je crois que les joueurs ont été animés, on a encaissé un but de façon très ridicule sur une passe de 50 mètres. Et puis voilà, les choses se sont enchaînées, on n'a pas été capable de faire 3 passes consécutives, ce qui est très préjudiciable dans le jeu. Nous avons commis des erreurs individuelles grossières, ce qui voilà, cumulé les unes aux autres, nous a amené à une situation comme ça. Comment vous justifiez l'absence des éléments du match? Je ne peux pas faire de commentaires, je viens d'arriver, ce sont des garçons qui ont été prêtés par le club, par le WAC. Apparemment, il était préjudiciable pour eux de jouer cette rencontre-là. Donc, bon, voilà, les choses ont été ainsi. Maintenant, bon, on peut effectivement, c'est un élément important de la situation par rapport à la vie de notre club, parce que bon, j'ai un suspendu, un blessé et 3 absents. Ça fait la moitié de l'équipe. Donc bon, ça change beaucoup de choses. Mais cela étant, on pouvait espérer une autre prestation des joueurs qui ont évolué ce soir. Ça n'a pas été le cas parce que bon, on peut se rendre compte de la différence de niveau qu'il peut y avoir à un moment donné entre les uns et les autres. Est-ce que vous avez demandé l'arrivée des autres joueurs Ça c'est encore une chose qui pour l'OCK qui est prématurée, dans le sens, ça dépendra de sa situation sportive par rapport aux éléments qu'on peut être amené à recruter et par rapport au niveau où on veut se situer. Bon, pour le moment, là, suite à ce résultat-là, c'est un peu compliqué même d'en parler ce soir, mais bon, on ne peut pas s'arrêter uniquement à ça. On a d'autres choses à démontrer. Je pense que malheureusement, la circonstance, le CK n'a pas montré le visage qui est le sien, véritablement. Et bon, j'attends moi aussi beaucoup de choses de mes joueurs par rapport à cela. Et à partir de là, nous ferons vraisemblablement des changements à la trêve, sans nul doute. Mais de quelle manière, avec qui, comment, avec quels moyens, ça c'est autre chose. C'est une chose qui appartient au comité de gestion du club.